السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیریت ہے؟ جیویں کہ سݨیا ہوسی، عمران ریاض اڄ کوں تقریباً چوتھا ݙینہوار ہے گم ہوئے، لاپتہ ہے۔ مطلب ہے گرفتار کر ہن، تھاݨے والے آہدن اساں رہا کر چھوڑے۔ اے ولا سارے کوں پتہ ہے جو کون اوکوں چا ڳئے۔ ولا اے بندے کیا آہدن، ساݙا سیاست نال کوئی واسطہ ہی کائنی۔ عوام اتنا بے وقوف تے کائنی، ٻیلی سمجھیندی سوچیندی نہیں، ہر شے دا انہاں کوں پتہ ہوندے ٻیلی کیا تھیندا پیا تے کیا نہیں پیا تھیندا۔ کوئی ملک دے بغیر کوئی اوندی ڳالھ کیتی سی ٻیلی ملک کوں کوئی نقصان تھیوے؟ جیڑھی ڳالھ کیتی سی ملک دے فائدے واسطے کیتی سی۔ مہربانی کرو، میری اپیل ہے عوام نال، ہر کوئی اپݨا حصہ تھوڑا ٻہوں بہت رلاوے، تھوڑا ٻہوں جتنا تھی سڳدے آواز اٹھاوے عمران ریاض خان واسطے۔ اللہ عالم خبراں سچ ہن یا جھوٹ ہن، ٻیلی اوکوں ہارٹ اٹیک آیا پئے یا بے ہوش ہے یا کومے وچ، اللہ کرے سارا کوڑ ہووے، اللہ کرے عمران ریاض صحیح سلامت ہووے۔ ساݙی وݙے وݙے حکمرانیں کوں ہتھ ٻدھی ٻیٹھوں، ساݙے اتے ہݨ ترس کرو، مہربانی کرو، اللہ دا واسطہ ہے، تہاݙے ٻال ٻچے کائنی، تہاکوں شرم لحاظ نہیں آندا؟ سبھائیں ایہو فرض کیتا تہاݙے گھر دے، تہاݙے ٻالے ٻچے نال تھیندا پیا ہووے تاں، جیڑھا عثمان ڈار دے گھر نال کیتے وے۔ کجھ تے احساس کرو، اللہ دا واسطہ ہے، کجھ تے احساس کرو، مرݨا ہی وے۔ ہک ݙو بندیاں دی بد دعا کائنی پئے چیندے، پورے ملک، پوری دنیا دی بد دعا پئے چیندے۔